السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. دونك مرحبا بكم في التتمة ديال الدروس ديال لا ميكرو ايكونومي. دونك في اخر سيونس كنا شفنا لا لوا دو لوتيليتي مارجينال ديكروسونت. دونك ان شاء الله في هاد لا سيونس on va traiter l'équilibre du consommateur de le cas de plusieurs biens. دونك غنشوفوا كيفاش لو كونسوماتور كيحدد لا كونتيتي اللي غيشري من كل بيان. سوبوزون باغ اكزومبل كنا دو بيان اكس ايكغيك، غنشوفوا لو كونسوماتور كيفاش غادي يختار لا كومبينيزون اللي غادي يشري، شحال غيشري من اكس وشحال من غيشري من ايكغيك. دونك هذا هو لوبجيكتيف من هاد لا سيونس. دونك غادي نشوفوا ليكيليبر دو كونسوماتور de le cas de plusieurs biens. D'accord. Donc la question اللي غنحاولوا نجاوبوا عليها هي comment un consommateur peut-il maximiser sa satisfaction à partir de son budget limité. D'accord. Donc عندنا واحد الكونسوماتور غادي يكونسومي واحد l'ensemble des biens dans l'objectif de maximiser ou bien dans l'objectif d'avoir une utilité. D'accord. Donc شنو هو l'objectif ديالو؟ هو يماكسيميزي هاد ليتيليتي، يماكسيميزي هاد لا ساتيسفاكسيون. Bien sûr, sous contrainte de son budget qui est limité. يعني عنده واحد لو بودجي اللي ليميتي، يعني خاصو يديبونسيه بواحد لا فاسون اللي غتخليه انه يماكسيميزي لا ساتيسفاكسيون ديالو. داكوغ، عنده واحد لو بودجي يقدر يشري به بزاف ديال لي بيان، بزاف ديال لي كومبينيزون، ولكن لوبجيكتيف او لا فيناليتي ديال لو كونسوماتور ديك لا كومبينيزون اللي غتخليه ماكسيميزي لا ساتيسفاكسيون ديالو. داكوغ. Donc l'utilité maximum est atteinte au moment où les utilités marginales pondérées par les prix sont égales et le budget est complètement épuisé. D'accord. Donc هادو هما les deux conditions فين كتكون عندنا l'utilité maximum. D'accord. يعني هنا فين كيكون لو كونسوماتور وصل للماكسيموم ديال ليتيليتي اللي يقدر يحصل عليها par son comportement de consommation. D'accord. Donc غادي نشوف واحد l'exemple concret باش نشرح لكم باش تقدروا تفهموا davantage. D'accord. Donc un consommateur dispose d'un budget de 12 dirhams qu'il doit répartir entre deux biens X et Y. Le prix de chaque bien ou bien le prix de chaque unité de X est 2 dirhams. Celui de chaque unité de Y est de 1 dirham. D'accord. Donc عندنا هذا الكونسوماتور عنده 12 درهم، عنده في الجيب ديالو 12 درهم 240 ريال. Puis غادي يشري دو بيان، غيشري لو بيان X وغيشري لو بيان Y. لو بري ديال لو بيان X هو 2 دراهم، X كيدير 2 دراهم و Y كيدير درهم. يعني لوبجيكتيف ديالو هو انه يشوف ديك لا كومبينيزون اوبتيمال، يعني غيشوف شحال غياخذ من X وشحال غيشري من Y بهاد 12 درهم اللي عنده، tout en maximisant son utilité, tout en maximisant sa satisfaction. D'accord. Donc l'unité des produits X et Y. On a la première unité, deuxième unité, troisième unité, etc. D'accord. On a les utilités marginales. Les utilités marginales. On a l'utilité marginale de X, l'utilité marginale de Y. On a l'utilité marginale pondérée par le prix du bien. On a l'utilité marginale de X sur le prix de X et puis l'utilité marginale de Y sur PY اللي هو le prix du bien Y. D'accord. وهنا عندنا la décision d'achat. شنو قلنا؟ قلنا deux conditions. أولها أنه le rapport ديال les utilités marginales pondérées par les prix تيكون égal. Le deuxième le second هو dépense totale، يعني le budget total كيكون totalement épuisé، يعني داك البيدجي اللي عنده خسرو كامل. داكوغ. دونك غادي نشوفوا هنا عندنا البروميير يونيتي ليتيليتي مارجينال دو اكس هي 16، ليتيليتي مارجينال دو Y هي 11. دونك ليتيليتي مارجينال دو اكس سور لو بري دو اكس سي 16 ياك. داكوغ. 16 ديفيزي بار 2، 2 هو لو بري دو اكس كتعطينا 8. داكوغ. ainsi de suite. بنفس الطريقه كنحسبوا لي زوتر فالور. داكوغ. لي زوتر شيفر عندنا 8 7 6 5 4 3. داكوغ. Et pour le bien Y, 11 10 9
8 7 6 d'accord. دونك شنو قلنا هنايا شنو غيدير لو كونسوماتور هنايا في هذا لو بروميير كا. عنده لي زيتيليتي مارجينال، عنده ليتيليتي مارجينال دو اكس سور بي دو اكس كتعطيه 8 و ليتيليتي مارجينال دو ايكغيك سور بي دو ايكغيك كتعطيه 11. دونك اش غيدير بيان سور غياخد لي ليتيليتي مارجينال ديالو كبيره، دونك غادي يشري بروميير يونيتي دو ايكغيك داكور. ديسيزيون داشا غيشري اول يونيتي من ايكغيك. نفس الشيء في الدوزيام يونيتي 10 كبر من 7 غيشري دوزيام يونيتي دو ايكغيك داكور. 9 كبر من 6 غيشري troisième unité de y. هنا في لا كاتريام يونيتي شنو عندنا 8 وعندنا 5. دونك شنو هي لا ديسيزيون اللي غيدير؟ بطبيعه الحال غادي يشري y. سي لوجيك، عنده 8 كبر من 5 سي لوجيك y غيشري y 8. ولكن كاينه هنايا x la première unité de x هي عندها نفس ليتيليتي مارجينال. يعني دابا عنده جوج ديال لي زيتيليتي مارجينال اللي بحال ليتيليتي مارجينال ديال لا كاتريام يونيتي من y كتساوي ليتيليتي مارجينال ديال لا بروميير يونيتي من x. دوكو غادي ياخذهم بجوج، غادي ياخذ هادي وياخذ هادي داكور. بيان نفس الشيء بالنسبه لي زيتيليتي اللي غيجيو من بعد، لي زونيتي اللي غيجيو من بعد باردون. في لا 5e unité de y غياخد لا 5e unité de y وغياخد معاها لا 2e unité de x. غياخد اوسي لا 6e unité de y وغياخد لا 3e unité de x ainsi de suite. غيبقى ياخد لي زيتيليتي مارجينال الكبار. دونك فيما كتكون ليتيليتي مارجينال كبيره هو اللي كياخد حتى كي ايبويزي لو ريفوني ديالو توتالمون داكور. Très bien. Donc, deux conditions. Les utilités marginales, le rapport des utilités marginales divisé par le prix égaux, pardon, les rapports égaux. Et puis, le budget, il est totalement épuisé. D'accord? Donc, conclusion. L'équilibre du consommateur est atteint lorsque les utilités marginales pondérées des différents biens consacrés à la consommation sont égales, ceci compte tenu de la condition budgétaire du consommateur. Donc deux conditions. La condition l'oula, ou lorsque les utilités marginales pondérées sont égales. D'accord? L'utilité marginale du bien X sur le prix de X égale à l'utilité marginale du bien Y sur le prix de Y. C'est la condition l'oula. La condition tania, il y a le budget des comptes totalement épuisé. يعني داك le budget اللي عنده كاملو dépense. D'accord? Eh bien, هنا كاين واحد l'application. Donc ها هي لينونسي ديال l'application. قراو لينونسي ديال l'application وحاولوا ديروا تطبيق لهذا الشيء اللي درنا في هذا الفيديو. وها هي la réponse. Diro pause, خدموا l'application et vous avez la réponse devant vous. Donc voilà, bon courage et bonne continuation. نتلاقاو في الفيديو الجاي ان شاء الله.